جا پہنچݨ واسطے حضور دے در تے ہتھ ٻدھ تے پڑھ۔ اچا آواز تے کلمہ واسطے۔ سلام علیک یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ صلی اللہ علیک یا رسول سبحان اللہ۔ اشرح لي صدري ويسر لي أمري۔ آمين، آمين۔ واحلل عقدة من لساني يفقهوا قولي۔ آمين۔ علم الإنسان ما لم يعلم، رب زدني علما۔ صلى الله تعالى خير خلقه محمد وآله وصحبه۔ الحمد لله۔ سبحان الله۔ الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين۔ سبحان الله۔ والصلاة والسلام على رسوله الكريم۔ سبحان الله، سبحان الله۔ أما بعد، فقد قال الله تبارك وتعالى في الكلام المجيد والفرقان الحميد۔ سبحان الله، سبحان الله۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ سبحان الله، سبحان الله۔ بسم الله الرحمن الرحيم۔ سبحان الله۔ والعصر۔ سبحان الله، سبحان الله۔ إن الإنسان لفي خسر۔ سبحان الله۔ إلا الذين آمنوا وعملوا الصالحات۔ سبحان الله۔ وتواصوا بالحق وتواصوا بالصبر۔ سبحان الله۔ آمنت بالله، صدق الله العظيم۔ إن الله وملائكته يصلون على النبي۔ سبحان الله۔ يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ جیکوں درود نال پیار ہے، درود والے نال پیار ہے، درود والے دی آل نال پیار ہے، ایویں مٹھے مٹھے لفظاں نال گج وج کے درود پاک پڑھ کے، اللهم صل وسلم على حبيبنا شفيعنا ومولانا محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه۔ اور کی محمد، کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں۔ جیندا کلمہ پڑھے، اوندے نال وفا کر۔ سبحان الله۔ اوندی آل نال وفا کر۔ جیڑھا دوست ٹر ڳئے، اوندے نال وفا کر۔ اوندی اولاد نال وفا کر۔ جیڑھا وفا کرݨ آئے ٻیٹھے، او ٻولے چا سبحان اللہ۔ کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں، یہ جہاں چیز ہے کیا، لوح و قلم تیرے ہیں۔ دیوانیاں دی حالی آواز نہیں ہے۔ سبحان اللہ۔ اب خودی کو کر بلند کتنا، خودی کو کر بلند کتنا، ہر تقدیر سے پہلے، کہ خدا بندے سے خود پوچھے، بتا تیری رضا کیا ہے۔ اچھا، جیندی رضا ہے کہ اللہ کریم مرحوم مغفور نظر محمد، اللہ ان کی بخشش فرماوے۔ جیڑھا ہی رضا نال ٻیٹھے، او ٻولے چا آمین۔ اور کونین میں بلند ہے رتبہ حسین کا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اے دیوانیاں دی آواز نہیں ہے۔ سبحان اللہ۔ اچھا، جیکوں حسین نال پیار ہے، او ہی ٻولے۔ جیکوں حسین دے بابے نال پیار ہے، او ہی ٻولے۔ جیکوں حسین دے نانے نال پیار ہے، او ہی ٻولے۔ توجہ رکھو، زیادہ دیر نہیں، انشاءاللہ ٹھیک 11 وڄے آپاں ختم کرسوں۔ سبحان اللہ۔ توجہ ہے؟ کیوں؟ آپاں 11 کوں منݨ والے ہیں۔ تے اگر تساں 11 منݨ والے تے ول 12 کوں آپاں چھوڑ ݙیوں۔ اللہ توجہ رکھے۔ ول 12 کاں نہ چھوڑیسوں، کیا خیال ہے؟ اور جیڑھا 12 منیندے او ہی آکھے جا، جیڑھا 11 منیندے او ہی آکھے جا۔ ول آ 11 وی ݙیسوں، کیا خیال ہے؟ 12 وڄے؟ جی ہاں، جی ہاں۔ نہیں، نہیں، مار کا کے جڑے دے۔ میرے توں پہلے لخت جگر سیدزادے شہزادے آندے ہیں، حاضری لوائیے، تے تہاݙا ذوق ݙیہدا رہ ڳیا کہ آل نال کتنا پیار کریندے۔ آل سے گر پیار کرے تو، نہیں، آواز نہیں ہے۔ سبحان اللہ۔ کونین میں بلند ہے رتبہ حسین کا۔ آکھو سبحان اللہ۔ کون حسین؟ آ نبی دے غلام، توجہ رکھ کے، او حسین ہے جیندا نانا ہی سردار ہے، جیندا بابا ہی سردار ہے، جیندی اماں ہی سردار ہے۔ آکھو خود حسین وی سردار ہے۔ اڄ نبی دے غلام، کیویں سردار ہے؟ آکھو نانا سارے نبیاں دا سردار ہے۔ آکھو علی سارے نبیاں دا سردار ہے۔ آکھو اماں، آکھو جنتی عورتاں دی سردار ہے۔ آ نبی دے غلام، آکھو حسین جنتی نوجواناں دا سردار۔ اے آندی ہے دیوانے دی۔ یا حسینی ٻیٹھے ہو، ٻولے تو سبحان اللہ۔ آ نبی دے غلام، سرکار جلوہ افروز قبلہ۔ توجہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ایویں حسنین کریمین آ کے سرکار دی جھولی اچ ٻیٹھے۔ سرکار نے فرمائے، اے میرے پیارے غلامو، جے جنت دے نوجواناں دے سردار کوں ݙیکھݨا ہووے، حسین کوں ݙیکھ گھنے۔ جیڑھا دل کردا پیا او ٻولے۔ آ نبی دے غلامو، مجلس پاک دے اندر، او محفل پاک دے اندر او وی صحابہ موجود ہن، جنہاں دی آکھو عمر 90، 70 سال ہئی، آکھو ٻڈھے ٻیٹھے ہن، عزیزانِ گرامی، ضعیف ٻیٹھے ہن۔ او غلاماں دے آقا، جنت دے نوجواناں دے سردار آیا حسین، تے جیڑھے جنت اچ ٻڈھے ہوسن، انہاں دے سردار کون ہوسن؟ میرے محبوب نے لب کشائی فرمائی، سرکار فرمیندن، غلامو، جنت دے اندر کوئی وی ٻڈھا کینا ہوسی، سارے ہی جوان ہوسن۔ نہیں، تہاݙی آواز بڑی گھٹ ہے۔ کونین میں بلند ہے رتبہ حسین کا، فرشِ زمیں سے عرش تک شہرہ حسین کا۔ ارے مثل ہے جہاں میں، ارے کنبہ حسین کا، کہ سلطانِ دو جہاں ہے، ارے نانا حسین کا۔ عزت مآب تادرس تکریم علماء ذی وقار، حفاظ کرام، ثنا خوانِ رسول، ذی وقار بزرگو، دوستو، بندہ ناچیز بحیثیت طالب علم آپ حضرات دے سامݨے قرآن مجید، فرقان حمید، کتاب بے مثال، کتاب لا ریب وچوں سورت مبارکہ تلاوت کیتی۔ دعا کرو اللہ تعالیٰ حق ٻولݨ دی توفیق عطا فرمائے۔ اللہ کریم حق سݨ کے تہاکوں میکوں عمل دی توفیق عطا فرمائے۔ دل دی گہرائیاں نال دعا چا کرو، اللہ کریم مرحوم مغفور نذر محمد، اللہ ان دی بخشش فرمائے۔ کنجوسی نہ کرو، ذرا گج وج کے ٻولو چا۔ اللہ ان دے درجات بلند فرما، اللہ ان دی قبر کوں روشن فرما۔ عزیزانِ گرامی، ایصالِ ثواب دی پررونق محفل، سرکار دے ثنا خواناں کوں سرکار دیاں سوہݨیاں سوہݨیاں نعتاں وی سݨیاں۔ قبلہ علامہ صاحب نے خطابِ دلپذیر فرمائے، جیندا دل ٹھرا ہووے او ٻولے۔ سبحان اللہ۔ جیندا ایمان تازہ تھیا ہووے او ٻولے۔ عزیزانِ گرامی، صرف 15 منٹ تہاݙی محبت گھنݨا چاہنا۔ جیڑھا دیوانہ ٻیٹھے ٻولے چا سبحان اللہ۔ آؤ عزیزانِ گرامی، نبی دا امتی مومن ہووے یا مومنہ، آکھو حیاتی اچ تاں ہی رحمت ہے، آکھو قبر اچ تاں ہی رحمت ہے، آکھو حشر اچ تاں ہی۔ جیڑھا رحمت گھنݨ آلا ٻیٹھے او ٻولے چا۔ آؤ نبی دے غلام، لفظاں تے غور کرو، توجہ کرو، کیویں رحمت، کیویں قبلہ ڳالھ گواہ دی آئی ہے، میکوں ہک روایت یاد آئی۔ آپ دی نظر، توجہ رکھے، جیندا دل ٹھردا پئے او ٻولے۔ جیندا ایمان تازہ تھیندا پئے او ٻولے۔ حضرت عبداللہ ابن مبارک فرمیندن، میں مقام عرفات دے اندر عزیزان گرامی حج دا موقع، توجہ رکھے، اے او آکھو میدان ہے جیندے اندر پہچان ہے۔ اے آکھو، ٻولو، ٻولو، اے او میدان ہے جیندے اندر پہچان ہے۔ آکھو کیندی پہچان ہے؟ حضرت آدم تے حوا دی پہچان ہے۔ اللہ کریم نے حضرت حوا، حضرت آدم دی پہچان کرائی ہے۔ ایکوں آکھا ویندے عرفہ، ول عرفہ توں عرفات بݨ ڳئے۔ اے نبی دے غلام، ݙو دن محشر، اللہ ہی میدان دے اندر آکھو کائنات کٹھی کریسی۔ میں آکھساں میݙا رب اپݨی پہچان کرویسی۔ دیوانہ بیٹھے ہو، ٻولے چا۔ آکھ رب دا بندہ ایویں ست پتھر دیاں کنکریاں چیندا پئے، آکھو گواہ بݨیندا پئے، آکھو الیندا پیا تے لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ آپ میں حیران تھی ڳیا۔ سبحان اللہ۔ کہ پتھراں کوں گواہ بݨائے۔ توجہ ہے؟ سبحان اللہ۔ رب کوں گواہ بݨاویا، رب دے نبی کوں گواہ بݨاویا، کہیں تھئی حاجی کوں سݙ کے اوکوں گواہ بݨاویا۔ نہیں، آواز نہیں آندی پئی۔ اے جوان پتھراں کوں گواہ بݨیندا پئے۔ توجہ ہے؟ آپ فرمیندے ہی خیال دے اندر وقت گزرے، رات آئی ہے، اللہ کریم دی ذات برکات نے رحمت وسائی ہے۔ او نبی دے غلام، آپ آہدن میں ݙیہدا پیاں، ایویں میدان حشر لڳا پئے، ایہو بندہ جیڑھا پتھراں کوں گواہ بݨائے، آکھو سامݨے آئے، ایندے عملاں دا حساب تھئے، آکھو گناہگار ثابت تھئے، آکھو رب کریم دے پیارے فرشتے او جہنمی پکڑ کے جہنم وچ گھدی ویندن۔ جیں ویلے جہنم دے دروازے تے ڳئے، آکھو ہک پتھر آئے، دروازہ بند۔ ٻولو دروازہ، ٻولو دروازہ۔ عزیزان گرامی، ول فرشتے ٻئے دروازے تے گھن ڳئے۔ آکھو ول ٻیا پتھر آئے، دروازہ بند۔ ول تریجھے دروازے تے گھن ڳئے۔ آکھو ول پتھر آئے، تریجھا دروازہ بند۔ حتیٰ کہ جنت دے ست دروازے، ست دروازیاں تے ست پتھر ہن، دروازے بند تھی ڳئے۔ فرشتے آہدن، مولا، اے کیا معاملہ ہے؟ ہے گناہگار، ہے جہنم دا حقدار۔ آیا جیں ویلے دروازے تے ویندے آئے، آکھو پتھر آندے، دروازے بند تھی ڳئے۔ اللہ، ایندے اندر حکمت کیا ہے؟ میݙا رب آہدے، اے ملائکہ، ایکوں جنت گھن ونڄو۔ ایں مقام عرفات دے اندر پتھراں کوں گواہ بݨائے۔ اڄ پتھر کلمے دا حق ادا کیتی۔ بیٹھے ہوئے ٻولو، جیڑھے پتھراں کوں گواہ بݨا کے رب دا بندہ، رب دے آکھو کلمہ پڑھدا پئے، آکھو توحید وی منیندا پئے، رسالت وی منیندا پئے، آکھو پتھر اپݨی گواہی دا حق ادا کریندے پئے، تے جیڑھا بندہ تصدق دل دے نال رب کوں گواہ بݨاوے، آمنہ دے لال کوں گواہ بݨاوے، تے ول آ نبی دے غلاما، آکھو اوں بندے دی، آکھو معاونت، آکھو اوندا امداد وی رب کریسی۔ ٻولو تاں سہی۔ دل ٹھردا پئے او ٻولے چا۔ اللہ تعالیٰ ذوق سلامت رکھے۔ توجہ رکھیسو۔ عزیزان گرامی، اللہ نے محبوب دے غلاماں دی شان بلند فرمائی۔ جیں ویلے نبی دا امتی کلمہ پڑھدے، رحمت دا حقدار بݨدے۔ نہیں، آواز نہیں ہے۔ جیڑھا رحمت گھنݨ آئے بیٹھے، او ٻولے۔ اللہ آوݨ والیاں تے رحمت وسا، جیندے واسطے آئے ہیں، اوندی قبر تے رحمت وسا۔ آؤ نبی دے غلام، کلمے دے ݙو حصے، ہک حصہ توحید ہے، ٻیا حصہ رسالت ہے۔ آواز آئی، لا الہ الا اللہ، اللہ دے سوا کوئی عبادت دے لائق نہیں، آکھو توحید۔ اچھا، جیڑھا توحید منیندے او ٻولے۔ کیا خیال ہے سرکار صاحب؟ اگر پابندی ہے تاں ول مجبوری ہے، اگر کوئی پابندی نہیں تاں گج وج کے ٻول سبحان اللہ۔ اللہ تیرا ذوق سلامت رکھے۔ خدا دی قسم، جیندا کھا، قاری صاحب آہدے اوندا دا۔ میری آواز نہیں آندی، ٻولو چا۔ جیندا کھا اوندا، کیونکہ میرا رب آہدے، فاذکرونی اذکرکم۔ اللہ آہدے، جیں ویلے میرا بندہ میکوں یاد کرے، میں وی اوکوں یاد کرے۔ اور جیڑھا رب کوں یاد کرݨ آئے ٻیٹھے، او ٻولے چا۔ کیونکہ ونڄݨ والا مرحوم مغفور، تہاݙا محسن، تہاݙا دوست، تہاݙا مومن بھرا، توجہ رکھے۔ ایں وقت نہ روپے دا محتاج ہے، نہ سونے دا محتاج ہے، نہ چاندی دا محتاج ہے، نہ مال و زر دا محتاج ہے، نہ بینک بیلنس دا محتاج ہے۔ اگر محتاج ہے تاں ذکر خدا یا دعا دا محتاج ہے۔ دعا واسطے آ ٻیٹھے، گج وج کے ٻولے گا سبحان اللہ۔ توجہ رکھے۔ جیں ویلے نبی دا امتی کلمہ پڑھدے، ٻولو آکھو رحمت دا، ٻولو، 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 حقدار دا۔ ہݨ توجہ رکھیسو۔ اللہ دی رحمت ذاتی ہے، محبوب دی رحمت عطائی ہے۔ رب رحمت ݙیوݨ والا ہے، محبوب رحمت۔ ٻولو۔ ہݨ لفظاں تے غور کرو، توجہ کرو کہ جتھاں رحمت آ ونڄے، اتھاں زحمت آ سڳدی ہے؟ نہیں، آواز نہیں آندی۔ چلو، اگر اے جملہ نہیں سمجھ نہیں آندا تاں میرے لفظاں تے غور کر، توجہ کر، نبی دے غلام۔ جتھاں دھپ ہووے اتھاں چھاں، جتھاں پاݨی ہووے اتھاں بھا، ݙوہاں دی ضد ہے۔ پر میکوں پتہ لڳدا پئے تہاݙے آلی ٻولݨ دی ضد ہے۔ اپݨی ضد تروڑ کے آکھ سبحان اللہ۔ الحمدللہ گرامی، جتھاں رحمت ہووے اتھاں زحمت۔ آواز ای نہ آیا کر، زحمت آ ونڄے ول رحمت دی توہین ہے۔ اللہ فرمیندے، میں گلہ برداشت نہیں کریندا، میں توہین برداشت نہیں کریندا۔ اللہ کیا کریندے؟ میرا رب آہدے، او دنیا والا، جیڑھا میرا بندہ نبی دا کلمہ پڑھی کھڑے، رحمت دا حقدار بݨا کھڑے۔ آواز کیویں؟ آکھو نبی دے غلام، توجہ رکھ، جیں سویر دی نماز نہیں پڑھی، اللہ عذاب نہیں سٹا، شکلاں نہیں بدلیاں، اللہ کریم دی ذات نے اوندا پردہ چاک نہیں کیتا۔ کیوں؟ آکھو نبی دا کلمہ۔ نبی دا، جیکوں سمجھ نہیں آیا، آکھو سبحان اللہ۔ آؤ نبی دے غلام، توجہ رکھے۔ میرا رب آہدے، آؤ میرے نبی دے امتیا، تیریاں بدکاریاں ݙیکھاں، تیرے غلط کاریاں ݙیکھاں، تیریاں نافرمانیاں ݙیکھاں، یا جیندا کلمہ پڑھے اوندی رحمت کوں ݙیکھاں؟ میرا رب رحمت دے بہانے عطا کریندے، رحمت دے بہانے عطا کر کے اللہ اپݨے بندے دے بخشے دے بہانے بݨا ݙیندے۔ پر کیوں نہ آکھاں، گناہوں سے کبھی ہم نے کنارہ نہ کیا، گناہوں سے کبھی ہم نے کنارہ نہ کیا، پر تو نے دل آزردہ ہمارا نہ کیا۔ ہم نے تو جہنم کی بہت کی تجویز، لیکن تیری رحمت نے گوارا۔ جیڑھا دل کھرا ہوئے، او ٻولے۔ اچھا، درود پاک دے پڑھو، ہک روایت پیش کر کے ڳالھ ختم، محبت نال درود پاک دی گونج۔ اللهم صل وسلم على حبيبك سيدنا ومولانا محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه۔ الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله۔ سرکار فرمیندے، حضرت عیسیٰ علیہ الصلوٰۃ والسلام دا گزر تھئے قبرستان وچ۔ سبحان اللہ۔ جیکوں سمجھ آوے او۔ وچ رکھ۔ جیڑھا سرکار دی حدیث سݨنا چاہندے، او ٻولے۔ سبحان اللہ۔ عزیزان گرامی، توجہ کریسو، سرکار دو عالم فرمیندے، حضرت عیسیٰ علیہ السلام کتھوں گزرے؟ قبر۔ ٻولو چا۔ قبرستان کیا ہے؟ قبر۔ کجھ آہدن نہ ڳئے کرو، کجھ آہدن نہ ڳئے کرو، بلکہ ڳئے کرو۔ قبراں تے ڳئے کرو، ماء پیو دی قبر تے ڳئے کرو، استاد دی قبر تے ڳئے کرو، مرشد دی قبر تے ڳئے کرو، مومنین بھراواں دی قبراں تے ڳئے کرو۔ اور توجہ کرے، کیوں کہ سرکار دا فرمان ہے، مومن مومن کوں دعا ہے۔ جیڑھا دعا واسطے آئے ٻیٹھے، او ٻولے۔ سرکار فرمیندے، مومن مومن کوں، آقا کیویں دعا ݙیوں؟ آواز آئی، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سبحان اللہ۔ سلام، لیکن میرا اختصار، وقت دا دامن تنگ، وعدہ وفا کریندا پیاں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ، اے دعا ہے، اے سلام ہے۔ میرے محبوب دا غلام، دا مطلب کیا بݨدے؟ اے مومن، تیرے تے رب دی سلامتی، تیرے تے رب دی برکت، تیرے تے رب دی رحمت۔ غلام عرض کرے، آقا، اے تاں سلام تھی ڳیا۔ میرے محبوب آہدن، ایندا جواب وی ݙیوائے۔ سبحان اللہ۔ اے جواب واجب ہے، توجہ رکھیں۔ اے واجب فرض دے نزدیک ہے، توجہ رکھیں۔ آواز آئی کیا؟ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ ایندا مطلب، جیویں تیں میرے تے سلامتی بھیجی ہے، تیرے تے سلامتی، جیویں تیں میرے تے برکت بھیجی ہے، تیرے تے برکت، جیویں تیں میرے تے رحمت بھیجی ہے، تیرے تے۔ بھائی، آواز نہیں آئی کہ مانے ابھی؟ غلام آہدن، آقا، اے تاں حیاتی دا ناتا ہے، اے تاں زندگی دا ناتا ہے۔ مومن مومن تے سلامتیاں بھیجے، مومن مومن تے برکت بھیجے، جیڑھے حیاتی دا ناتا ترٹ ونڄے، قبر دی زندگی آوے، ول وی کوئی سلامتی، ول وی کوئی برکت۔ میرے محبوب دی رحمت جوش اچ آئی۔ سرکار فرمائے، غلامو، گھبراؤ نہ، ایویں مومناں دے قبرستان اچ ونڄو، ایویں قدم رکھو، ول الاؤ، السلام علیکم یا اہل القبور، اے قبر والو، تہاݙے تے سلام ݙیاں۔ اگر سلام پہنچ سڳدے تاں اڄ دا کلام تے دان وی پہنچ سڳدے۔ کلام وی پہنچ سڳدے، طعام وی۔ ٻیٹھے ٻولو تاں سہی۔ قرآن نبی دے غلامو، اے ہے مومن کوں مومن کوں دعا دا مقام۔ بس وقت دا دامن، جیڑھی حدیث سݨاوݨا چاہندا ہاں، لیکن ہوں حدیث وچ ٻئی حدیث دا سݨائیے۔ اللہ کریم مرحوم مغفور دے درجات بلند فرماوے، اوندی قبر کوں منور فرماوے، اوندی قبر تے کروڑہا رحمتاں دا نزول فرماوے۔ جیڑھی سورت مبارکہ میں پڑھی ہے، اگر ہیندے ترجمے دی طرف آواں تاں ول مزید 12 واری ویسن، کیا خیال ہے؟ لیکن اے میں ترجمہ حالی نہیں سݨایا، تاں صرف سورت سݨا ݙتی ہے۔ اللہ کریم دی ذات برکات اہل خانہ کوں صبر عطا فرماوے۔ آمین ثم آمین۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔ الہی اپݨے بارگاہ دے اندر قبول فرما۔ یا نبی کریم سرکار دی بارگاہ دے اندر ہر رقم تحفہ قبول فرما۔ الہی جو ورق پر بے شمار تعریف دے مقبول سرکار دے وسیلہ تمام انبیاء علیہ السلام، ازواج مطہرات، اصحاب کرام، تابعین، تبع تابعین، تمام شہداء عظام، غوث اعظم دی بارگاہ دے اندر قبول فرما۔ الہی سلسلہ قادریہ، سہروردیہ، چشتیہ، نظامیہ دی بارگاہ اچ قبول فرما۔ الہی خصوصاً بالخصوص مرحوم مغفور نظر محمد دی روح کو ایصال ثواب عطا فرما۔ الہی تمام مومنین مومنات، تمام مسلمین مسلمات دی روح کو عطا فرما۔ الہی اپݨی رحیمی کریمی دا صدقہ، الہی سرکار دی رحمت دا صدقہ، یا رب کریم محبوب دی پاک عظمت دا صدقہ، یا اللہ مرحوم مغفور دی مغفرت فرما۔ الہی مرحوم مغفور دی بخشش فرما۔ مولا کروٹ کروٹ جنت نصیب فرما۔ الہی تمام منازل آسان فرما۔ حساب و کتاب آسان فرما۔ یا رب کریم جنات الفردوس وچ عرفات شان والا مقام عطا فرما۔ یا اللہ، مرحوم مغفور دی قبر کوں منور فرما، قبر تے کروڑہا رحمتاں دا نزول فرما۔ یا اللہ، قبر کوں جنت دے باغاں وچوں اعلیٰ باغ بݨا۔ سرکار دی حمایت اور شفاعت نصیب فرما، سرکار دی کچہری نصیب فرما۔ یا رب کریم، تمام لواحقین کوں صبر جمیل عطا فرما۔ یا اللہ، اساں ساریاں دی دعا مرحوم مغفور دے حق وچ قبول و منظور فرما۔ ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين۔ رب اغفر وارحم وأنت خير الراحمين۔ ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم۔ صلى الله تعالى خير خلقه نور عرشه محمد وعلى آله وأصحابه أجمعين برحمتك يا أرحم اللهم صل على محمد. اللهم اغفر لها وارحمها وتجاوز عن سيئاتها اللهم ارحمنا یا اللہ، شاید یا اللہ، یا اللہ، بچے والدین، بزرگوں دا احترام کرݨ دی یا اللہ توفیق عطا فرما۔ یا اللہ، اے حاضرین محفل، یا اللہ،